الياس حفظي 23 سنه، الريسبونسابل دو بروجي مرحبا اللي جينا اليوم بريزونطيناه في البيتش داي ديال ايماجين 2026. بريزونطينا اليوم البروجي ديالنا اللي كيهضر على كيفاش غنكوميرسياليزيو المغرب ديالنا وكيفاش ندعموا ملف الترشيح ديالنا لكاس العالم 2026. ليدي ديالنا كانت اننا نجيبوا بزاف الناس من بلدان مختلفه، نجيبوهم للمغرب ديالنا ونصورهم في واحد البيئه اللي كتلائم مع الوطن ديالهم، باش نبينوا ان المغرب هو واحد البلاد اللي ممكن اي واحد يعيش فيه، ممكن اي واحد يلقى واحد الجزء من البلاد ديالو في البلاد ديالنا. محمد علي مجبود، مخرج مغربي. دونك جيت انا لإيماجين 2026 بور بريزونتي ان بروجي ان شاء الله اللي يكون واحد البروجي في واحد لا مونغولفير اللي نديروا فيها واحد الاستجوابات مع الناجين من العالم ديال الكره، من العالم ديال الفن، من العالم ديال الثقافه. دونك الفكره هي الكره ديكولي من الصطاد، وفي ديك السفر اللي نديروا في لا مونغولفير نتكلموا ونديروا واحد ليشونج مع لي انترنت. دونك انا سانسيرمون مع سي فوزيت très proche من الانترنت، ما كرهتش نديروا يوغا دي انفيتي زعما تري انتريسون، ما كرهتش لي انترنوت. On va leur expliquer le live فين يكون et dans quelle page. Ça va être Fly Morocco Imagine 2026. وإلا عندهم شي أسئلة يوغا ان لايف يقدروا يهضروا مع لي انفيتي دي غران انفيتي du milieu du foot et de tous les domaines. Donc je pense que ça va être très sympa ان شاء الله، وتنتسناوكم sur ce projet ان شاء الله. من اللجنة المنظمة ديال ايماجين 2026. ايماجين 2026 هي مبادرة اللي تم إطلاقها من طرف لو بريزيدون ديال الكوميتي ماروك 2026 مولاي حفيظ عالمي، وهي مبادرة اللي كتهدف إشراك الشبان المغاربة وجميع الفاعلين الجمعويين اللي كيقدروا يديروا ان كونتوني فيديو يشاركوهم في لا بروموسيون ديال الدوسي ماروكان بور اورغانيزي لا كوب دو موند ان شاء الله 2026 هنا في المغرب. واطلقنا هذه المبادره هذه في يوم 17 من مارس فاش حط لو كوميتي لو بيت بوك لا فيفا، وتوصلنا بما يزيد عن 600 مشروع. 600 مشروع اختارينا منهم في الاول درنا دو فيل، اختارينا في الاول 200 من بعد 100 اون فيت لي ممبر ديال الجوري لجنه التحكيم، ومن بعد تختاروا واحد 30 اللي هما المشاريع اللي كيجاوبوا جميع المعايير ديال المشاركه. ايماجين 26 هي واحد الفرصه اللي الان كتتاح للشباب المغاربه انهم يتلاقاو بيناتهم ويحاولوا انهم يفكروا في افكار اللي يمكن لها تعود بالنفع على المغرب من ناحيه ديال الترويج الصوره ديالو، خصوصا واننا كنستعدوا لهذه المعركه اللي عندنا ديال تنظيم كاس العالم 2026. هي فرصه اذا جميله لاجل مناقشه الافكار، لاجل الالتقاء ما بين الشباب. كما شتي فهما كيهضروا على المشاريع ديالهم، كيلعبوا كره، هذيك الشيء انا دابا عرقان، كيحاولوا انهم يتذكروا. وكنظن بانها مساله جيده ان المغاربه يكون عندهم احساس وغيره ورغبه انهم يعطيو صوره زوينه على البلاد ديالهم، مهما كانت المشاكل اللي يمكن نعيشوها، مهما كانت التحديات اللي عندنا. حنا ديك الشيء كنصاوبوه بيناتنا وكنحاولوا اننا نقادوه. راه هي مساله شعب ومساله وطن، ولكن بالنسبه للدوسي كونديداتور، بالنسبه لملف الترشيح، فهاد الشباب كلهم جاوا بافكار جميله جدا لاجل اعطاء صوره جميله على المغرب، وعندهم ايمان بان بلادهم قادره على تنظيم هذا الحدث الكروي العالمي. انا كفنان وكمغربي قبل كل شيء بغيت نشارك في الحمله ديال موروكو 2026 ان شاء الله الرحمن الرحيم، باش نقولوا علاش لا. حتى حنايا كنحلموا وعندنا الحق
باش نورغانيزيو كوب دي موند. حاولنا بزاف المرات وغادي نحاولوا وان شاء الله الرحمن الرحيم. عندي احساس بان هذا العام ان شاء الله الرحمن الرحيم غادي تشد، لان عندنا كاع الامكانيات و لي موين هيومان، لي موين فينانسيير، لي موين تكنيك pour pouvoir organiser la Coupe du Monde 2026 ان شاء الله الرحمن الرحيم. واخا طايحين في لا كونديداتور ضد قدام دي فورس مونديو. Contre l'Afrique du Sud en 2010, il y a eu plein de commentaires. Maintenant, nous tenons à notre droit, nous tenons à notre rêve, qui n'est pas le rêve du Maroc seulement, c'est le rêve de tout un continent, d'organiser la Coupe du Monde 2026. Surtout avec des gens qui ont des capacités telles que celles que nous avons remarquées. Alors au Festival de Cannes, vous avez deux événements. Vous avez l'événement classique et vous avez une petite semaine spécialisée pour des gens brillants comme vous et qui apportent à ce monde-là une nouvelle dimension. Nous sommes convaincus que vous apportez, et nous avons d'ailleurs constaté, de par ce qui a été proposé, la dimension que vous apportez qui n'existe nulle part. Donc, en attendant de recevoir le chèque, on va appeler le deuxième gagnant. Non, d'accord, on appelle le deuxième gagnant pour prendre la photo. C'est bon, oui. Alors c'est le Bellaoui Mohamed. Bellaoui Mohamed. Qui ont travaillé depuis plusieurs semaines sur des projets pour Maroc 2026 avec des thèmes choisis. Et on s'attendait à avoir quelques influenceurs intéressés par ce projet-là. À notre grand bonheur, nous sommes à plus de 600 projets proposés et le jury a travaillé d'arrache-pied pour sélectionner avec beaucoup de difficultés quelques projets qui semblent extrêmement valorisants, d'une très grande facture et que nous souhaitons accompagner. Alors ce qui ressort, c'est au-delà de Maroc 2026, c'est que nous avons un potentiel digital national qui est extraordinaire et que nos jeunes portent avec une capacité impressionnante. Beaucoup de sérieux, beaucoup de contenu qualitatif, beaucoup de talent, de créatifs, et ça donne vraiment envie d'accompagner cette population de façon à ce qu'elle soit partie prenante totalement de ce qui se passe dans notre pays et qu'elle contribue en apportant ses idées, ses capacités, ses forces qui sont colossales. Et le Maroc en a vraiment besoin. On a vraiment besoin de notre jeunesse qui contribue fortement au développement de notre pays. Chacun apporte sa brique à sa façon. C'est une frange de la population d'aujourd'hui et de demain. Tout est désormais digital. Et ces influenceurs, mais au-delà des influenceurs, l'ensemble de leurs followers, les personnes qui veulent vivre leur pays pleinement, eh bien aujourd'hui participent à ce type de projet et on est vraiment ravis. Merci à tous d'avoir répondu présent et on espère faire beaucoup de choses ensemble pour notre pays qui le mérite beaucoup. Merci.